السلام علیکم بیننده‌های خوب و نازنین، امید مونم که جور باشین، خوش باشین. ده هر کجا که باشین، قد فامیل نازنین خو جور و سلامت باشین. مو هم از دعاهای شمو جور تیار استه، ټیک ټاک استه. امروز دوستا شمو ره باز ده چینل روزین علی خوش آمدید مگم قد یک نو ولاگ خو. اور اول ما سال نو ره تبریک عرض مونم برای تمام بیننده‌های خو. سال نو شمو مبارک، انشاءالله که ده خوشی جان جوری سال نو ره بخیر تیر کنین. امی تر دوستا امروز هم بخیر هشتم روزی روزه استه که ما قد شمو شیر مونم. باز امروز هم دوستا ده افطاری خانه نانی خو که آمدم. اینجی نانی جان مه درو که استه نان پخته مونه، امی تر بولانی گفتم تیار کو، بولانی چیزا والا، تاوا والا. بازم نانی مه برای مه درو اینجی بولانی تاوا والا امشو پخته مونه. دست شی درد نکنه. خدا مادرای تمام جهان نگاه کنه، از مو ره هم ده نیای شی. نانی تاوا والا هم دوستا، چیزا والا بسیار خوب شی مایه. تندور والا خوب سه سه دنه زده موشنه، بس تاوا والا کم ټایم میگره. کسایی که ده خانه خو تاوا دره، تندور دره، خوب استه. باز اینجی که استه نانی جان مه درو که استه پیرکی مه تیار مونه. باز اینه دوستا ټایم نان شده، امی تر ترکاری، چاول ترکاری استه، چاول ترکاری کوفته والا. بازم بولانی استه، بولانی تاوا والا. بس چاول آلو استه، امی تر کڑایی استه، دست شی درد نکنه، جای شی هم خالی دوستا. باز آلی هم ټایم افطار شده دیگه، مو اینجی افطار مونی درو. باز اینجی آیلا، آیسل، ارسلان تمام آمده، اینجی شیشته سر دسترخوان. بس خدا جان جوری بده، اینه بخیر روزه آمد، روزه هم بخیر درو تیر موشنه دیگه. امی تر امروز هم که استه هشتم روزی روزه استه، هیچ معلوم نموشنه. امی تر مگم یک دفعه بخیر که 3 منټی شد دیگه، هیچ فهمده نموشنه روزه. امی تر استه استه هم خاص کر که ده قدر بای قدر خو کرته هیچ فهمده نموشنه. باز اینجی بابی ارسلان هم درو بری پیرکی دیگه که استه چټنی اندازنه، امی تر قد چټنی گډ کده موخوره. خب دوستا، شمو قصه کنین، چی حال احوال استین، چطور استین؟ اور ما تشکری مونم از شمو، یک جهان تشکر از سپورټ شمو، از حمایت شمو. انشاءالله که بخیر حمایت مره بکنین تاکه مزید بخیر ما کامیاب شونم. اینجی دوستا ما که استه رسملایی تیار کدنی استم، برای ازی ما اینجی شیر گرفتم. بس 1 کیلو شیر استه، منی ازی 1 کیلو شیر استفاده موشه. بس نیم کپ بوره اندازنم و ای که استه چیز استه، زعفران، یک کمی زعفران اندازنم منی ازی. و ای استه الایچی پاوډر، کم الایچی پاوډر انداز کدم. ازی ره برای نوروز تیار نم، بازم می‌خوایم قد شمو شیر کنم دوستا. ازی تا که چیزا موشنه، شیر خوب سرخ مایه، بس ما مورم آرد چرته مونم. 1 کپ بوری شیر خشک گرفتم. شیر نیدو بگیرین بهتر است، خوب برند صحیح. و یک قاشق غذاخوری وری که استه ما آرد تر میده اندازنم. یک قاشق چایخوری وری بیکینگ پاوډر. اینا تمام اول خوب میکس نم. اینا تمام اول خوب مخلوط نم دیگه. و یالی بله ازی که استه یک قاشق چایخوری وری که استه روغن اندازنم. تیل نه، روغن انداز کنین. و یک دانه تخم می‌گیرم. یالی قد ازی تخم که یک دانه تخم گرفتم، قد ازی امی تر هلکه هلکه مخلوط نم، میکس نم. بس بله ازی دوستا یک قاشق وری شیر اندازم، یک قاشق غذاخوری وری. امی تر چیزا نکنین، آرد وری خمیر نکنین دیگه. امی تر هلکه هلکه مالش کنین، تر کنین جاره که مخلوط شنه، اینا یک جای شنه دیگه. اینی تر منی چیزا نمونه دیگه، بغون بغون نمونه، بس اینی تر هلکه هلکه چیز کنین. اینی تر اوگی تر شنه دیگه. ازی ره ما یالی یک لحظه وری میلم خود شی قد سخت مونه، از بعد باز ازی ره ما می‌گیرم چیزا نم. یالی نقصی مقصی می‌گیرم، ایره زوله مونم. بس امی تر تمام شی ره می‌گیرم، اینی تر گول گول شیپ داده بله شی کم لغت نم. بس اینی تر جور نم، میلم. اینی تر جوش موخوره. بس ازی ره امی تر یک دانه کده انداز مونم. و یالی امی تر دانی دیگ ره بند ننم، امی تر 5 منت وری میلم که جوش بخوره، از بعد بس دیشه. بس یالی هم 5 منت بعد شده دوستا، توخ کنین، اینی تر در سایز خو ډبل شده. بس امی تر کلان هم موشنه، چرا که شیر خشک استه، منی شی چیزا موشنه، جوش موخوره، مزید امی تر چیزا وری، گلاب جامن وری موټی موشنه دیگه. گفتی ارسلان موټی شده. بس یالی امی تر د ذریعه دو دانه قاشق ما می‌گیرم، امی تر هلکه هلکه چیزا نم. بسیار احتیاط کنین، چرا که چیزا موشنه، بسیار نازک استه، جلدی خراب موشنه، قیله قیله موشنه دیگه. بس امی تر الټه مونم دیگه، دان شی ره بند کده، یک 5 منت وری باز میلم که خوب جوش بخوره. بس اینجی دیگ شی کم ریزه استه، بس شمو دیگ شی ره اگر امی 12 دانه تیار کدین، بس هم دیگ شی ره کم کلان بگیرین. بس ای 5 منت وری که استه ایره جوش داده، بس باز ازی ره می‌گیرم، بس الټه مونم. بس هم چیزا 5 منت وری که جوش خوردک، بس تا ازی ره می‌گیرم بند مونم. بس یالی باز که استه امی ره الټه کده، بس میلم قد امزی شیر که استه خوب جوش بخوره، چرا که شیر شی سرخ استه، امی ټایم بس منی ازی مزید کش مونه. بس میلم قد امزی قاطی یخ شونه دیگه، از بعد ای ره منی فریج میلم. بسیار احتیاط کنین، چرا که موگم ای نازک استه، نرم استه و چیزا موشنه، جلدی موټی موشنه، قیله موشنه دیگه. بس بله ازی دیگه بادام پسته انداز کده میلم. ازی حالی دوستا، ما بری نوروزی که استه دسترخوان آماده منم. اینجی یک دانه ټیبل اینتر اوار کدوم، ایشتوم، بلی ازی یک دانه ریزه دسترخوان اوار نم. باز امی دسترخوان نوروزی خو تیار کده میلم، چرکه یالی که استه، یالی هم که استه پشاونی استه، تقریبا پشاونی مشنه درو سحری. اینجی آیلا نوربند هم تبال بیداره دیگه، اینجی قد از ما شور خورده رهیه. بس خدا یک جان جوری بده. نوروز آمد، نوروز آمد. امی تر انسان نمفامه که استه سال چی درو تیر شده رهیه، عمر انسان امی تر تیر شده رهیه. آدم نمفامه فلانه چیز بایه، فلانه چیز بایه. بس مگم خدا یک جان جوری بده، تمام چیز د جاگه خو استه، صرف عمر انسان امی تر تیر شده رهیه. بس خدا یک جان جوری بده دیگه، دیگه هیچ چیز نمگم. برای تمام بیننده های خو، برای تمام دوستا ما دعا منم انشاءالله که خداوند تعالی تمام را دل مراد شی پوره کنه، خداوند تعالی تمام را حاجتای شی برآورده کنه، تمام را کسایی که محتاج اولاد استه اونا را اولاد عطا کنه. بس اینجی که استه منه ازی ما اول ازی والا میلم، از بعد باز که استه مگم منه ازی کپ کیک بیلم. بس امی تر کم دسترخوان چیزای دیگه کم سجاونم، د خانه ریزه پیزه چیزا که بود همزینا میگرم چیز منم. بس کم که استه اینجی برفی آورده بودی، امزی میلم منی پلیټ. بس میوه خواسته بودم، امی تر دیگه نشد دیگه، چرکه خانه نانی هم که نبودی، از اونجا ما دید دیگه چاره کم میوه آوردی. بس یال تمام امی تر پلیټا را ما آماده کده میرم میلم اینجی، از بعد دسترخوان ازی ره جور نم. اینیم رسملایی استه، ایم که استه یخ شده بسیار زبردست. بس یالی ما منه ازی چیزا، پلیټ چیزا، کاسه بگی، باول بگی، هر چیز بگی، هر چیز پیشم بود دیگه منه ازی انداز کده میلم. بس بلی شی امی تر یک قطره شیر وری علایده گرفته بودم، امو ټایم که جوش مخورد علایده گرفتم یک قطره. بس شیر بلی شی انداز نم و تیار استه رسملایی ازمو. بس یالی اینی دسترخوان را امی تر ما سجاو کده میلم. بس اینه رسملایی رم د درمیان ایشتم. توخ مونم، ټیسټ مونم که چطور آماده. بسیار مزه‌دار. ترم بید مایلا. زبردست. حتما شما ټرای کنین و انشاءالله خوش شما آیه. کیمرامین هم یک دا بخور. خب دوستا، اینی بود امروزنه ولاگ از ما که قد شما شیر کدوم. امید مونم که ازی خوش شم بایه. اگر خوش شم آمد، پلیز بټن لایک، شیر، سبسکرایب از یاد شم نره. د بغل او بیل آیکن را حتما دین تاکه نو نو برنامه هم د شما بایه. تا دیگه برنامه هم دوستا، مره د دعاهای خو د یاد خو بیلین. دیدار بخیر، خیال خو بیلین دیگه. خداحافظ.